حيدرآباد مان هي خبر شامل ڪيون ٿا، بلال ڪاڪا قتل ڪيس ۾ نامزد بختيار پٺاڻ پوليو پروگرام ۾ ڪانٽريڪٽ تي ڀرتي ٿيل آهي. صحت کاتي جي ذريعن جو چوڻ آهي ته جوابدار بختيار پٺاڻ پوليو پروگرام ۾ ڪانٽريڪٽ تي سوشل موبلائيزر طور نوڪري ڪري ٿو. بلال ڪاڪا قتل ڪيس ۾ نامزد بختيار پٺاڻ پوليو پروگرام ۾ ڪانٽريڪٽ تي ڀرتي ٿيل آهي. صحت کاتي جي ذريعن جو چوڻ آهي ته جوابدار بختيار پٺاڻ پوليو پروگرام ۾ ڪانٽريڪٽ تي سوشل موبلائيزر طور نوڪري ڪري ٿو. تفصيل معلوم ڪيون ٿا ٽائيم نيوز حيدرآباد جي رپورٽر امتياز کوسو کان. امتياز، اوهان وٽ ڇا اپڊيٽس آهن؟ بلڪل مهتاب، قاسم آباد جي واڌوا وٽ قائم هوٽل تي تشدد دوران مارجي ويل بلاول ڪاڪا جي قتل ڪيس ۾ مک جوابدار بختيار ڪاڪا بابت ذريعن جو چوڻ آهي ته هو پوليو پروگرام ۾ ملازمت ڪري ٿو. ڪيس ۾ نامزد جوابدار بختيار پٺاڻ هالا ناڪي جو علائقو آهي اتي سٽي تعلقي جي يونين ڪميٽي 16 تي پوليو پروگرام ۾ ڪانٽيڪٽ طور ملازمت ڪري ٿو. صحت کاتي جي ذريعن جو چوڻ آهي ته يونيسيف پاران شروع ڪيل پوليو پروگرام ۾ ڪيترائي ملازم ڪانٽيڪٽ تي ڪامي ڪامنيٽ اسٽاف طور ڀرتي ٿيل آهن جيڪي پوليو کان انڪاري والدين کي راضي ڪرڻ ۽ گهر گهر وڃي ٻارن کي پوليو جا ڦڙا پياريندڙ ليڊي هيلٿ ورڪر ۽ عملي جا سهڪاري بڻيل هجن ٿا. ڄاڻايل پروگرام بابت ٻڌايو ٿو وڃي ته ڪافي عرصي کان بختيار پٺاڻ به ملازم طور مقرر ٿيل آهي پر هو گهڻي ڀاڱي ڊيوٽي ڪرڻ بدران پنهنجو ڪاروبار ڪندو رهي ٿو. Polio programme ۾ social mobiliser, S M, طور نوڪري ڪندڙ بختيار پٺاڻ ٽي ڏينهن اڳ واڌو واهه تي قائم جيڪا ان جي هوٽل آهي اتي رات جي وقت موجود هو جنهن دوران اهو نوجوان بلاول ڪاڪا قتل ٿيو هو. ان واقعي جا جيڪي فوٽيج سامهون آيا هئا ان ۾ به بختيار پٺاڻ واضح طور نظر پئي آيو. ذريعن جو چوڻ آهي ته صحت کاتي غير ملڪي ماڻهو کي هتي حيدرآباد ۾ ڊوميسائل ڄاڻائي هن کي اتي نوڪري ڏئي ڇڏي آهي ان بابت جيڪو آهي معاملي جي جاچ ٿيڻ گهرجي. جي مهتاب. امتياز کوسو مهرباني تفصيل ٻڌائڻ جي لاء. ڪراچي جي گلشن اقبال ۾ بيدردي سان قتل ٿيل عورت جي ڀاء جي فرياد تي ڪيس داخل ڪيو ويو آهي.